نابلس راديو ستوتغارت زونو راديو إيرترا أيو راديو إيرترا كل جزء قدام كاب ساعات 10 عليك ساعات 10 كلته بتسعة ساعات تدخلته ميجا هرتز كابل نزدقو كا بميتن كلتن بقانقوا تغرينيا يفنو بإنترنت زدقو كا www.freisradio.de كتكاتاتلو يكال Freies Radio für Stuttgart, Redaktion Radio Ertra. Radio Ertra sendet jedes Samstag von 11 Uhr bis 12 Uhr auf eritreische Sprache Tigrinya. كبرات سمعتنا كما يحضركم كما يكأنهم لومي قدام علت عصتو حمش تمس نهاته كل تشعن عسران شدشتوني مدبات حيزة قريبا لهم مدب عربي تسفاي تخلي مجمريا أرست زينا خوها واناون أقداسن زولكم مدب كم وترو حيزة قريبا لهم ونخذ كاتاتولو بخبري نعدمكو أرست زينا كلتا إيرتراويان تجاويهم حدش سرعات حقي بفوزيا هاشم أذربيجاناوي زك علوعو قعزين نانو نلوخات أعبيدو كلتا إيرتراويان تجاويهم أب معسكر دابات زركبو إيرتراويان سدتنياتات ببيجيزيو نايمج واي قتلت قبنات قريتها خبرات سمعتي تليفون ربشني أبزينا ملس كلتا إيرتراويان تجاويهم أب معسكر دابات زركبو إيرتراويان سدتنياتات ببيجيزيو نايمج واي قتلتن قبنات كوردم مصنحو زفلت كوينو كم قصلتاناتو لمون كلتا إيرتراويان سدتنياتات مننتم بزي فلتو عطوقات تجاويهم هلاهم منشي قبر حياواي سامراو قليسو تم أب علت 28 حملة قلتشحن 26 عامة مرت فرنجيز تجاويو كلتا من إسيات كاب تقول نو زبا مولكي زبا قاش باركاز مسيس أقاي أبدهم قبر قرقس كمون كاب زبا دوب نو زبا عدو خالا من محدار اندا قرقس زمتي يعبيو تكي قبر يسوس مخانوم زتقسي اتي حبريتا أبزي حجي اوان كلتم اتي شيح بر انت زي كفيلكم خنقتلهم إنا تباهيلهم أبسقاي مهلاوميو تيجيليسو እዞም ዝተጫውዩ ክልተ ስደተኛታት ኤርትራውያን ክሳብ ለይቲ ሎሚ ፍትሒ ክረኽቡ ስለዘይ ከኣሉ ዝመልከቶም ወከልቲ ስደተኛታት ዝኾኑ ኣካላት ምስ ዝመልከቶም ኣካላት ብምዃን ይፅዕሩ ምህላዎም ብምጥቃስ ክሳብ ሕጂ ግን ተስፋ ዝህብ ነገር ዘይምህላው እዩ ተሓቢሩ ብሰንኪቲ ኣብ ዓለም ዋጭ ተኸሲቱ ዘሎ መቕተልቲ ማሕርትን መጭወይትን ብርክት ዝበሉ ስደተኛታት ነቲ ማዓስከር ራሕሪሖም ክኸዱ ዘተሓሳስቡ قريت عبد تشورنج سلز جبر أي خبرات سمعتي رح ريعب كودو زت حساسه وسيفيكا وحبرات وحسنة زل وحلوا خن قبر لهم سلزي كألنا يحيشنا بزبلوا كودو كن حدكم علنا بمبالز تقسي من شيء قبر حيواي سامراوي كابتي معسكر زركبا 4 زونات أبزون سين زون دين زنبرو سدتنياتات تقليلهم بمهدامهم اتي معسكر طرحو يترف مهلاو قليسهم بسنكتي أبدي معسكر زلو قفعي بزحات سدرا بيتات ناب أديس أبابا يقعدو مهلاوم ناب أديس أبابا مسموصون نخراي قزا زخون غنزب سلزي رخبو نستفال ليت ساقب يقالعو مهلاومن زتقسي اتي حبرتا نابتي أب أديس أبابا زركبنا سدتنياتات وكيل RCC كيدوم ساقمم تتزاربون داتاهم ويمزقبكم أب دابات سلزخونه عين سمعكم تباهيلهم سمعيسون مهلاوم يحبيرو شاني اوام ناب أديس أبابا زموصو سدتنياتات مسولم كي تخبرلهم مس دقوم بچنقي ينبرو مهلاوم بفلاي كرمتي مس مخانون كاب عالم واج تفناقيلهم زموصو سدتنياتات اب ازيو كبيد كونتات وديقوم اللو زبله قبري حيواي سامراوي مصللي مغبي ناي حكمنا كوبون
تمهرتي نايم مزقاب عدلات تنافيقوم مهلاوي زتكس سقم ناب أديس آبا زو حزو زلو سدتنياتات إيرتراويان نمفتح بقصالي يتسعر مهلاو زقلت قبري حياواي سامراوي بفلاي كاب معسكرات زموتو هسانات بسانكي حسرتنا وتي تمرتن بمزقبن ناي تمرت عدلوم كي كلو إيرتراوي زيقا زكالو دقف كقبريو ساوعي تقريب زلوتي محبر قبر حياواي سامراوي نلعلي 600 سدرا بيتات صقمات سدتنياتاتن حاجزات ناوتي تمرتن كم زقبر زذكر كوينو حجون غل حاجز ناب كله نمبصاح زيغاتات اجامم كدغفيو صاوعي تقريبو حدش سرعه حقي بفوزي هاشم سماويت مينستر فتحي بمخانن سماو معرق اتونن منستر فتحي قجله هقدف اب إيرترا نقجله هقدف زمسلن زقلقلن سرعات حقي يهنز كم زلو زحبر حابرة أغربا نسالتان حميسان عمتات سماويت زي عقمان منستر فتحي قجله هقدف بمخان اب سماوي سلطان اتركب فوزي هاشم اب إيرترا اب كندي زقلقل سرعات حقي زتكل نقول الله قدف زمسلن قدب ألبو سلطان زهبن محدران سرعات حقن يهنت كم زلو دقيمة زقالت كوينة ازي حبرتا ازي نتي بقول الله قدف تسفا زي قرص مسكين ودهاجرن تسفا زي قرصن نقله قال تبلسي زيكاتات كا حلافن زسكمن حبرتا مخانيو زئمن ابتعتي چكان مغزاتاو سرعات باتو إساياس افورقي زمرح قجله هقدف اتركب إيرترا لعلنا حقي تحتاتنتن قوامن سلازي هله عسرتات اشحات زيكاتات بزي كسن فردن نعمتات تآثيرومن تمقحمن نسكياتن موتن تفريدوم مهلاوم زفلت كوينو نقجله هقدف بفلاي إساياس بزلوا مؤزنت سلطان منستر فتحي تواهيبا زلا فوزي هاشم نهلاون أقداسنتن قوام ونزيفا محبراوي الإلاونت مس تاريخ ባህልን ዕጥቃዊ ገድሊ ናጽነትን ዝተኣሳሰር ምዃኑ ክትገልጽ ምፍታና ቃል እዛ ስማዊት ሚኒስተር ንሰውራዊ ናይ ጥፍኣት ኣካይዳ ጉጅለ ህግደፍ ዝያዳ ዘጉልሕን ጉጅለ ህግደፍ ናይ ለውጢ እምነት ዘይብሉ ብኢሳያስ ዝእዘዝ ጥሩፍ ጉጅለ ምዃኑ ዘረጋግጽ እዩ ሚኒስተር ፍትሒ ጉጅለ ህግደፍ ፎዚ ሃሽም ብ3 4 ናሓሴ 2026 ዓመተ ምህረት ፈረንጂ ኣብ ዘቕረበቶ ዓመታዊ ጸብጻብ ኣብ ምርግጋጽ ልዕልና ሕጊ ማሕበራዊ ስኒትን ኩሉንተናዊ ልምዓት ወሳኒ ተራ ዝህልዎ ስርዓተ ሕጊ ካብ ናጽነትን መሰልን ውልቀ ሰብ ዝጅምር ምዃኑ ብምክሓድ ንስድራ ቤትን ውዳ ቤታት ኮማትን ቀዳምነት ዝሃበት ኮይና እዚ ቃል እዚ ነቲ ብጉጅለ ህግደፍ ንዓመታት ክስርሓሉ ዝጸንሐ መሬት ዘቐድም ናይ ጥፍኣት ፖለቲካ ዘረጋግጽ ምዃኑ ነቲ ዕላማ ጉጅለ ህግደፍ ስልታዊ ጽንተት ዜጋታት ኤርትራ ምዃኑ ዝድምድም ሓሳብ ዘራጉድ እዩ ኣብ ሕብረተሰብና ልዕልና ሕጊ ማሕበራዊ ፍትሕን ልምዓትን ክረጋገጽ እንተኾይኑ ፈለማ ቅዋም ክትከል ብመሰረት እቲ ብህዝቢ ኤርትራ ዝተዘተየሉን ብባይቶ ዝቆመ ቅዋም ከዓ ቅርጺ መንግስቲ ቅድመ መራሕቲ ሃገራዊ ባጀት መሰልን ጉብእን ዜጋታትን ካልእ መሰረታዊ ዕላማታትን ተኣውዩ ንዕብየት ሃገር ከም ዝቀውም ምግባር እንዳተኻእለ ጉጅለ ህግደፍ በአንጻሩ ሃገርን ህዝብን ኣብ ስግኣት ኣቐሚጡ ናይ ጥፍኣት ሓሳብ ከም ፖሊሲ ዝኽተል ጉጅለ ምዃኑ ዝፍለጥ ኮይኑ ስማዊ ሚኒስተር ፎዚያ ነዚ ሓቂ እዚ ዘራጉድ ሓበሬታ ሒዛ ምቕልቃላ ጽገናዊ ለውጢ ንባዕሉ ድሕነት ኤርትራ ብቑዕ ዘይምዃኑ እዩ ዘነጽር ዓለም ሰላምን ምዕባለን ሓደ ህዝብን ሃገርን ካብ መሪሕ ሃገራዊ ቅዋም ዝውለድን ዝምንጩን ኣምር ምዃኑ ተረዲኣ ብዝለዓለ ቅዋማዊ ቅርጺ ኣብ እትምዘነሉ ዘላ ሰዓት ህላዊ ቅዋም ክሒድካን ረጊጽካን ብዛዕባ ልዕልና ሕጊ ክትዛረብ ምፍታን ህፃን ብዘይ ኣቦን ኣደን ከም ዝውለድ ምእማን ምዃኑ ንጹር እንዳሆነ ጉጅለ ህግደፍ ስርዓተ ሕግን ኣፍሪሱ ሃገር ገና ብመሲሉኒ ዝዓይነቱ بفلات نمداناغري كمرحاي قالت مهلاو هاغراوي الإلاوي هلاوي إيرترا أب تحت وجله هقدف أب حطو ملكت آتيو مهلاو زئمتيو وجله هقدف نتي حبرة السبنا زمر حلو زنبر حقتات اندابا بمفراتن أب شحن 999
97 ዓመተ ምህረት ፈረንጂ ዝጸደቀ ቅዋም ኤርትራ ብምእጋድን ይዕበ የንኣስ ንጥፈታትን ውሳኔታትን ሃገር ብውልቀ መላኺ ኢሳያስ ከም ዝባሓት ብምግባር ኤርትራ ብስማዊ ናጽነት ኣብ ዝተሸፈነ መግዛእቲ ቋንቋ ኣደ እትወድቕ ገይሩ ምህላው ዝፍለጥ ኮይኑ ሰርዚ ጉጅለ ህግደፍ ዘርግሖ ናይ ጥፍዓት መርበብ ሰብኣዊ መሰል ህዝቢ ኤርትራ ተጋሂቱ ብልሽውና ድኽነትን ምብትታን ስድራ ቤታትን ስደትን ገኒኑ መጻኢ ሃገርና ኣብ ሓደጋ ወዲቆ ምህላው ኩሉ ኤርትራዊ ክርድኦ ይግባእ ምኽንያቱ መራሒ ጉጅለ ህግደፍ አቶ ኢሳያስ አፈወርቂ ካብ ነዊሕ ዓመታት ክሰርሓሉ ዝጸንሐ ስለዝኾነ ንሱ ከዓ ኣብ 2018 ዓመተ ምህረት ፈረንጂ ምስ ኢትዮጵያ ክልተ ህዝቢ ኢና ዝብል ታሪክ ዘይፈልጥ እዩ ዝበሎ እኹል ምስክርን መግለጽን እዩ ዓመት መጽ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ገምጋም ስራሕ ዓውደ መጽናዕቲ ስልጠና ተኻይዱ ዝብል ጸብጻብ ዘቕርብ ስማዊ ሚኒስትሪ ፍትሒ ጉጅለ ህግደፍ ኣብ ኤርትራ መሰል ዜጋታትን ማሕበራዊ ፍትሕን ኣብ ክንዲ ዘንግስ መሳርሒ ናይቲ ኣብ ስልጣን ዘሎ ብኢሳያስ ዝምራሕ ጨፍላቂ ጉጅለ ብምዃን ሕሰም ህዝብና ዘናውሕን ሓቂ ዝዓብጥን ልሙስ ሚኒስትሪ ኮይኑ ስቃይ ህዝብና ኣብ ምንዋሕ ይሳተፍ ምህላው ኩሉ ዝርድኦ ሓቂ ኮይኑ ፍሉይ ርእይቶን ሓሳብን ከእንግድን ክቕበልን ዘይኽእል ጉጅለ ህግደፍ ሚኒስትሪ ፍትሒ ብምባል ብፎዚያ ሃሽም ዝምራሕ ስማውን ብቕዓትን ዘይብላ ሚኒስትሪ ከቕውም ምምራፁ ንባዕሉ ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራ ዘለዎ ኽቱር ንዕቀትን ጽልእን ዝምስክር እዩ አዘርባይጃናዊ ንልኡኻት ኣዕቢዱ ብጉጅለ ህግደፍ ዝጥበሩን ናይ ሓሶትን ጽልእን መደባት ስራሕ ዝወሃቡን ኤርትራውያን ሕልና ኣልቦ ይትበራት ሕሰመን ምግሃዝ ሰብኣዊ መሰልን ህዝቢ ኤርትራ ስለ ዝተገልጸ ይነብሑን ይቁጥዑን ምህላዎም ኣብ ማሕበራዊ መራኸቢታት ዝተዘርግሐ ሓበሬታ የንጽር ኣብዚ ሰሙን እዚ ሓደ ወዲ ኣዘርባይጃን ዩቱበር ነቲ ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራ ዝፍጸም ዘሎ ቁጠባውን ፖለቲካውን ማሕበራውን ጭቆና ምግሃዝ ሰብኣዊ መሰልን ብፍላይ ከዓ ናይ ሓደ ኤርትራዊ ዜጋ ዋጋ ሓንቲ ባኒ ክልምን ከሎን ሓደ ካብ ኣሜሪካ ዝመፀ ዶሚኒኮ ስመይ ዝበለሞ ነቲ ዝልምን ከምኡ ኣይበሃልን እዩ ምባሉ እሞ ኣብ መራኸቢ ብዙሓን ስለ ዘቃልሖን ብዙሕ ሰዓቢ ስለ ዝረኸበን ዩቱበራት ጉጅለ ህግደፍ ንዕሽነቶምን ሕልና ኣልብነቶምን ዘንጸባርቕ ሕርቃኖም ከቃልሑን ክጻርፉን እዮም ዝስምዑን ዝረአዩን ዘለዉ እቶም ንነብሶም ከም ጽሩያትን እሙናትን ሃገራውያን ኮይኑ ዝስምዖም መጉልሕ ድምፂ ጉጅለ ህግደፍ ዝኾኑ ዩቱበራት ኣብ ዓድና ዘሎ ጸገማት ንፈልጦ እኳ እንተኾና ክፋእ ናይ ሃገርናን መንግስትናን ግን ዓለም ክፈልጦ የብሉን ዝብል ዝኣረገን ዝጋዕግዕን ዓሻ ምጉት ጉጅለ ህግደፍ ከቕርቡን እዮም ተሰሚዖም እዞም ብዘይካ እንቃዓ ሓሶታት ዘመተን ጽልን ቋንቋ ጉጅለ ህግደፍ ምድጋም እምበር ህዝቢ ኤርትራ ዝሓልፎ ዘሎ ሕሰም ናብራን ስእነት መሰረታዊ ማሕበራዊ ኣገልግሎትን ተዛሪቦም ዘይፈልጡን ትብዓት ዘይብሎምን ሓቂ ዘባህሮም ዩቱበራት ክርዳድን ዕሽራትን ህዝቢ ኤርትራ እዮም እዞም ልኡኻት ዩቱበራት ጉጅለ ህግደፍ ንነብሶም ስደተኛታት እኳ እንተኾኑ ነቲ በኣፎም ህዝብና ዝብልዎ ኤርትራዊ ዜጋ ስለምንታይ ብዘይ ክስን ፍርድን ንዓመታት ይሕየር ስለምንታይ ቅዋምን ቆዋማዊ ባይቶን ምርጫን መሰል ሓሳብካ ምግላጽን ዘየለ ስለምንታይ ሃገራዊ ኣገልግሎት ገደብ ግዜ ዘይብሉ ኤርትራዊ ስለምንታይ ስደድ ኣሎ ስለምንታይ ሕጽረት ማሕበራዊ ኣገልግሎት ስለምንታይ ኣብ ኩናት ትግራይ ዝሃለቑ ኤርትራውያን መርድእ ኣይንገርን ኢሎም ሓቲቶም ኣይፈልጡን እዮም በንጻሩ እኳ ደኣ ክንገር የብሉን ክብልዮም ተሰሚዖም እዞም ኣብ ኤርትራ መልኪድ ድኽነት ስደት ሞት ኩናትን ምግሃዝ ሰብኣዊ መሰልን ክቕጽል ዝጽዕሩን ንጉጅለ ህግደፍ ዝድግፉን ዘለዉ ዩቱበራትን ጸሓፍትን ውልቀ መላኽ ኢሳያስ ራብዓይ ግንባር ኢሉ ዝወደሶምን አንጻር ህዝቦምን መሰሎምን ጠጦ ክብሉ ዘራስኖምን በሃብታማት ዕውራት ልቢ ምዃኖም በሃማት ዕውራት ልቢ ምዃኖም ቃላቶምን ተግባራቶምን ዝምስክሮ
ኮይኑ ሎ ክቡራት ሰማዕቲ እቲ ናይ ዜና መደብ ኣብዚ ይተቓለል ቅሬታ ነቲ መንጎ ዘጋጠመ ቴሌፎናት እቲ ብግቡእ ከምቅራባት እውን ይጠዓመን ስለዚ ቅሬታ እናበልኩ فتحاوت إريترا نخنركب طبا نلوت نسس يحوات نردادا كورات سمعتي راديو إرترا أبزي وانا تزي مكم أبزي جزية زي بضح زارابي خوين الله بسوخة زي كنتات بزعبا قداي إرتران إثيوبيا نزبلو دلو وانت بحرت راح يكون سني إرترا ناي مورارن مو بقال زتوحبه الله سلازي كابزمون كاتاتل حزبي يكون سرايت سقيل له سخاون سقبه هو سق مجري يلن سق ما يلن سق نداري يلن سق انت خيلك انت تصور حزبي كما حكو يلن ابكالوت هاجرات بان خبير ما يلم يمسل فزوتو اسخا كن فلي خابلو كتصغبي نحنا عياز بلنا يحكي استبعلنا ينندب كمين نزنع حديثك كدم حجه مسح حلو صنحنا قداي ليكم نغيرنا با كمين نزنع حديثك أزي أب إرترا زخيد بكادراتو بوشتوشتن بعوتان انديو قتيلو خا أم انتاي نزي انتاي وليدو نزي بالكا قتلنا نكاتتلمو نحنا كلتا هزبتات زي كوني حاد هزبي بحبارون كنبر ندلينا برايم مينستر ناي بحكي مقلول زخوني مراحي كم زلنا اتي لومي زغبرو خاني نزغانانا حبيقم مخانو خفلت حزب إرتران حزب إثيوبيان كلتا حزبي يولد زارب دار هيجي نتحق ذي فلت راي كلتينا خنا هذا حزبي أي كسرنان أي أفعنان نبرتنا بمول مليسنا أي دكتور أبي نكو حقوسنا فكر يشنفال أي كسرنا وكسرنا بإساس كبرات سمعتي راديو إرترا اتي أما جمريات مأتوز بلو تنبل سقبل كي تزارب زبل زبها الكايت راح قبر كتسيلو ني إرترا رميس كان قتيل كان جيغانو حير كان أطفي كان أتو عثمان صالح مجمريا دبدابي حيزو بمخات إذا سمعنا يتزاربو مالتيو إذا كل بزح زي تداقاقي من خدقم كاي ختصل كاي كساب اليوم أبسلطان سقعد له اليوم توقع حيفون سقع الأمانة اليوم تقرسيمو توقع حيفو سقع زخيد الساتوم زفريون الساتوم زبقولون تخلي جنا يقصل سلادولو إذا سقع زي حررن سقع زي تفن كنجرو ليو كاتلو أتو إساس أفوركون عسب تدليخا بازع تدليخا زبولو بتدمرنا التقبلو أديسا باخيدو خا إذا سمعنا زربا مالتيو كلتا حزب زبل تاريخ زي فلت إلو تاريخ سلا نفلت تقالي سناس نتوم جزعتنا بعداويان هايل سلاسي درجيب كاب أفريقيا تسلم أفريقيا زحيل سراويت اللو زبحل بخبيد مسوعة واغان بمخفل ناس النت هاجر تقوانات إفنا إساياس أفورك جن نزي كسارنا أي كسرنان كسارنا ملسنا ينايلو
እወ ንሱ ክሳሩ እምሊሱ ምክንያቱ 2018 ጌም ኦቨር ወያኔ ሕፅቦ ናይ ወያኔ ምክንያቱ ዓንቀፍቱን ሓንኮልቱን ንሳቶም ስለ ዝነበሩ ፀጊሞሞ ስለ ዝነበሩ ንህዝቢ ኤርትራ ብግርህነቱን ብዕሽነቱን ብግርህነት ዕሽነት ክትብሉ ትኽእል ኢኻ ምክንያቱ ዘለኣለም ገሪ ኮንካ ይትነብርኒ ኢኻ ግን ተዓሻሽዩ ኣብ መዓንጡን ኣብ ከብዱን ኣትዩ ኣብዚ ደረጃ እዚ በፂሑ ህዝቢ ኤርትራ ተላዒሉኻ ይኣክል ክብል ተበጊሱ ኮይኑ ግን ኣብ ዓወታ ይበፅሐን ቀፂሉ እንታይ ወሊዱ ኣብዚ ሕጂኸ ኣብ ምንታይ ተበፂሕሎ ንከታተል ኣይጠፍአናን አሉላ አባ ነጋ ራሱ ቀይ ባህር የኢትዮጵያ የተፈጥሮ ወሰን ሆኖ ኖሯል ይኖራል ይላል። ኢትዮጵያ ቀይ ባህር አይገባት የሚለውን አልሰማንም። ሚሊዮን % እርግጠኛ ነኝ ኢትዮጵያ ተዘግታ አትኖርም። ማንም ፈለገም አልፈለገም አትኖርም። አስተማማኝ አቅም ነው ያለን። ማንም አያቆመንም። ይሄ ግልጽ መሆን አለበት። እዚ ውሽጣዊ ስምምዕን ውሽጣዊ ርክብን ምስ ኢሳያስ አፈወርቂ ዝገበሮ ዳሉ እምበር ህዝቢ ኤርትራ አይግባእካን ዝበለ ህዝቢ ኤርትራ እዩ ዓለም እንተኾነውን ዘይግብኦ ምዃኑ ርዱእን ፍሉጥን እዩ ንዝበሎ ከዓ ተራዳዲኻ እምበር ብሓይሊ ዝኸይድ የለን ንሱ ጥራሕ ግን ኣይኮነን ፍትሓውያን ኢትዮጵያውያን ከም ዘለዉ ፍሉጥን ርዱእን እዩ ቅድሚ ሕጂ ብዙሕ ግዜ ቀሪቡ እዩ ዋላ በዓል ዳዊት ወልደ ገርግስ ከይተረፈ እኳ እታ ሓንቲ ኤርትራ ሓንቲ ኢትዮጵያ ኢሎም ዝብሉ ዝነበሩ ሕጂ ግን ቶሌት ተወዲኡ ጉዳይ ተሳሚዕኻን ተራዲእኻን እምበር ዝኸውን የለን ኢሉ ኮይኑ ግን ኣቶ ኢሳያስ አፈወርቂ ብዝኸፈተሎም ማዕፆን ውዕል ፕሪቶሪያ ዝኸለፎን ተኸሊፍና ዝበሎን ነቲ ውዕል ነቲ ስምምዕ ነቲ ዝተኸልፎ ንኸተግብር ግን ውሽጣዊ እንታይ ይሰርሕ ኣሎ ቀፂልና ንሪኢና نقتل هابت بين خاصة مع خيات اللي عندي هابتون كحجزني بزي وقدام يجربوا وزنبور من قستي تبع بحيل زبل يسمع كلهم من الباتي لعندك بحري ويز إذا أمو خبرات سمعتي إذا كلمة حجي إذا حطه قريب له نزيز تزاربه بينه جلس غير بوفي زفلت أب أمريكا سياتل أب أخيبة أب زكايد له زنبره نزي إثيوبيا دبلو زلو زبلو انتاي تبل نزبلو أنا أي سمع خوني لخسمع سلة دلينبر أطبيق يسمعي جن مقصلتانا يبعل إساس أفوركن مقصلتانا عثمان صالح مقصلتانا يبعل إساس أفورك بمخانو نزي قلبا بمقبار قول بيبو تداريبو أذنو خسمع يدلين كسمعو سلة دلين نقصل ترى حجيخة دحري تي عمي زبلو أيو حجيخة انتاي لخا نسمعيو زوبا زي قيح بحرزي مس إثيوبيا زلو بأنصار حلقات كوان تريناس كبابي 60 كيلومتر رحق قربت زلو أيو كورات سمعتي إذا سئل يكون 6 كيلومتر 4 كيلومتر 5 كيلومتر 7 1 كيلومتر 10 كيلومتر قليل يكون 10 كيلومتر قراريص أم زبلو زلو نابين مبصحيو بزخونه نقطل ترحمه من الوقت وحس بزخونه ملكعو محضرون ስለዚህ ካለ ብርክት ዝበሉ ግብረ ራዕዳባያን ክንብሎም ንኽእል ዝተፈላለዩ ፀረ ሰላም ሓይልታት ብኡ እንዳሸለኹ እንዳኣተው ኢትዮጵያ ኳስ ኣብ ዝተወሰነ እዋናት ናይ ዝግዳይ ክትከውን ዝኽኣለትሉ ኩነታት ነይሩ እዚ ዝብሎ ዘሎ ኩሉ ሳዕ ናይ ዓረብ ቅጥረኞች ኣዕራብ ንኢትዮጵያ ንኤርትራ ናይ ምግንፃል ንኤርትራ ዓረብ ንምግባር ተሰርሐ ስራሕ ሕጂውን ኣብ ግብፂ ዝተመስረተ تتقال له حرنة إيترا على بي إيترا زبل أو سلس تجمرة زبل مالتيو الساتهم زعصبوا من الساتهم زجبرون بؤو زعاتوه إيو نازن محلاو كا بروسسنا بحري واننت بحرين كي بحرين نحطو لنا نزو حطو زي انتاي يقصل دحان سمعيو زي ببقاس كم منقستي إثيوبيا إذا حساب زي إذا كي بحري حطو كم حساب ببقاسو كمي يريقومو تزبط حتى قديما يمكن خل مثلا موحاس تي ببوانو قطرون داو سخ زخيد زلو بز حزبن كم اون سلط زخونه نايل معات منقسقاسن زبحر زطنتا كبرات سمعتي رادياترا تي زملسو اندي ግን مزين እግሩ መገድ እንዳመለስኮ خيد እንዳብራኮ ስለዚ خيد ማለትዩ ኢትዮጵያውያን ስለዚ በዛحና ወላ ዝሐውናውን እሶም 130 እንዳበሉ 160 ሚሊዮን ዓጊትካ ዓጢኻ ሱቅ ክበሃል ኣይከኣልኒዩ ይዝብል ኢሉ መልሽ ማለትዩ
160 مليون أيكون ولا 300 مليون انتخونوا زينات كأينات كانيو كومن دحر كوينو تشاينا أب كبابي عاد الله حجرات كتبل عنيا مالتيو نيو كيكدنا أب كبابي ناد الله أنا أشت حجرات بعال إمارات بعال قطر بعال أفغانستان هندن مت يومن كبر عمالو مالتيو يمن كأخباتهم يبزحوا اسم يدخيو نبعال عمان نتوم كبابيهم زلوا حجرات كبر عمالو مالتيو نو كم زبال نجرجن يلن ترى كان تخابير كان يخاتنبر كوينجن آتو إساس أفورك كاب قدمو لوخس لزخونه عين رسع تقادلاي مصفر حقو الزبالو أب عبد حجي ناس النت توديو ناس النت بخانيو سلازي مس إيه ودك حدا من قصة نقبر نازي حجي زبهال زلو نازي تخالفنا زبالون نازي حجي حدش أفرو حبولو أخديو هنت النادي زلوا زي عاوم هون زاردول بزي قدس جن عاوم زي عاوم كالو حطي إيشاسون عاوم حلي وهون كفاءة تنكون تزلوا زلوا تراي بعاوم كر سلازي إزخاء ناتهم من جابريا بمخان نإيرترا كاب إثيوبيا لمانيت بزي إثيوبيا ختنبر كم زي تخيل حابتن نبرتن تحسن نإثيوبيا أنت زي شيطان إثيوبيا أنت زي هيبة كتنبر يتخلنا لهم زارو إيرترا كتنبر تخيلن فرقان بزح زبحال الله تايو حرام ودب كفيتكا مس علامات تراخيبكا كوفوت عداقاتات غيركا مس كالوتون كتجبر كسرحني كاليو أفدق بحري مراخيبيو معدناو حابتي أخول ترف علنا مسو قتلنا أب زقصل مدب سلازولو كن سمعوا يناد حنقصل طرح مسكال محبرة سبع عالم لمرخابون عرسو زخالة حد عبي واني نيمو بزخلو تححزو تمانقس إيتوبيا بقيشو وزول حساب كميري همو صبونا رئينا نحنا وانا تقدم إلى كانيري زبي أرترا أكل زبي إيتوبيا بزخبابز بارزيا كابزيان لعلي كالونا لنديو سيفيح بخلو تنتناتات يقولن تنتناتات آثارن وصان زخونه قالي حزب إيرترا كمتا عثمان صالح زبلا إساياس سراغودا أصبيو مهناتو إساياس تي وانا أزازيو أفنياتات جنزي أتوميوم سرعات جنزي أتوميوم توافيرهم دلو إيرتراوي أي تعاشو تقالا ساي مسل هاجراوي مسل علم حجي إساياسون تجادا لا يكون ياتيو ميدا يوفيرو جيغانو نداتفه جيغانو ندقتله جيغانو ندقصلي مسيو ناتنت مسكون إتراخا 0 تحت 0 غيروا أبقى عليهم سبعة سلو زخنا بزعبة تي 0 تحت 0 ننتاي زبلغن كنقصلو أبزي نقصل دحان مركونيا زنبره دانسنيا خا انتاي بالكان اسمعيه ጦርነቱ ከተነሳ በኋላ የኤርትራ ስም የሚባል አይኖርም ይሄን መታወቅ አለበት ሶ ጂኦግራፊውም ይቀየራል ፎር ዛት ማለት እኔ ግልጽ የሆነ ነገር ልንገር 4 ኪሎ ሰው የለም ቢባል አንዳቸውም 4 ኪሎ መቶ አይዙ ሰላስ አይነት አልነበረም ኦኬ እዚ ኩራት ሰማዕቲ እዚ ዝብሎ ዘሎ ባሬ ኮይናት ኤርትራ አይኩት ሁሉንያ እዚ ዕላሞም እዚ መንፈሶም ኢሳያስ ካ ዘሃቦም እቲ ተخليفهم ዘለው ክምልእዎ ዝሰርሕዎ ስራዓት እዩ ኤርትራው ከተብል ካብ ቀፂሉ እንታይ ብልካ ድሕርኡ ዘሎ ንብረታችንን የምናስመልስበት እነሱን ገፍትረን ግዛታችንን የምንይዝበት ኋላ ግን ኃይላችን እየጨመረ ሲሄድ አቅማችን እየበረታ መሄዱን ስናይ ምን እናድርግ የሚል ውጊያ እየተነሳ ሄደ እዚ ጻድቃን ዝብሎ ዘሎ ማለት እዩ ኣብቲ እዋንቲ ሓይሊ ስለ ዘይነበረና ኣብቲ ቅድም ማለት እዩ ከምቲ ሳቶም ዝብልዎ ሂወደግ ሂብዎም ወያኔ ሂባቶም ዝብሃል ኣብቲ እዋንቲ ሓይሊ ስለ ዘይነበረና ስቂልና ሓይልና እንደሓየለ ምስከደ ኩናት ግን ምስከፈቱ ሕጂ እቲ ስምምዕ ዝነበረ ትውዑል ዝነበረ ፈሪሲ እዩ ስለዚ ሕጂ ዓሰብ ከነምልሶ ለና ዓሰብ ከነሕድጎም ኣለና ኢለ ኣብቲ እዋንቲ ተخليفه مالتي زبلو نسو ابتي شعوب يودك مثل بعل مله زيناوي اتي مريحنت ناي هوحات ببزحي للاونت ايرترا كخبرن كعقب زلو ايرترا هاجر بزعبا ودب اندحر كوينو
ወደቦሚ ተሳምዒና ንጥቀመሉ ኣይሰምዓናን ከዓ ወላ ኣግማል የስቲሉ ኢሉ ማለት እዩ ሕጂውን ግን ጻድቃን ተመሊሱ ነዚ ዘካይዶ ዘሎ ስራሕ እዩ ናይ ቀደም መዘከርታ እዩ ኣብዚ እዋናት እዚ ከዓ ዕድላት ተረኺቡ ክንሰርሖን ክንገብሮን ኣለና ዝብል ማለት እዩ እዚ እንታይ እዩ እቲ ናይ ህወሓት ሓይልን ጽንዓትን ህዝቢ ትግራይ ንኽነብር ሃገሩን ዋጋ ከፊሉ ዘድሓነ ከምኡ ከዓ ናብ ኤርትራ ናይ ምውራር እውን ዓብ ብሪች ቡንቶ ኮይኑ ስለ ዝኸልከሎም ነዚ ንምጥፋእ ናብ ብልጽግና ምስ ኣብዪ ኮይኖም ዝኣልምዎን ዝሰርሕዎን ዝቃልስዎን ዘለዉ እዮም ንህወሓት ህወሓት መሪሕነት ናይ ህዝቢ ትግራይ እዩ ህወሓት ንህዝቢ ትግራይ ዝገበረሉ ንህዝቢ ኤርትራ ተገይሩሉ ተዝኸውን ነይሩ ኣይ ክንደይ ፍርቂ እኳ ሙሉእ ሲትራ ፍርቂ ያኔ ነው እንግዲህ አቅማችን እየበረታ በሄደበት ወቅት አይ ይህን ጦርነት እነሱ ናቸው የጀመሩት እኛ አይደለም የጀመርነው ስለዚህ የሆነ ኢንተርናሽናል ስምምነት ቢኖርም አፍርሰውታል እነሱ እና እኛ የፈለገ ለማድረግ ነፃነት አለን ስለዚህ ከዚህ ቀደም የሰራነውን ስህተት እናርም አሰብን እንቀማቸው የሚል ነገር ማንሳት ጀመርኩ ንሕና ጸጋይና እምበር እዚ ክቡራት ሰማዕቲ እታ ዝበልክዋ ንሱ ትንትኖ ዘሎ ዓሰብ ንሕድጎም ሕጂ እውን ባዕሎም ጀሚሮም ስለ ዘለዎ እዚኣ ዝገለፅኩሉ እዩ ካብዚ ከዓ እዚ ሓድሽ ከዓ እንታይ ይብል ኣሎ ስምዕዎ እቲ ድምፂ እኳ ብዙሕ ክስታት ኣይኮነን ግን ድሓን እንታይ ይብል ኣሎ እዚ ምስ በዓል በየነ ውፉይ ኣብ ኣዲስ ኣበባ ዘካይድዎ ኣኼባ ኣብ ቃለ መጠይቕ ምስ ናይ ሬድዮ ኣዲስ ኣበባ ዘለዋ ናይ ኢትዮጵያ ዝሃቦ እዩ እዚ ዳዊት ተፈሪ ዝበሃል ሃገርያ መሰናዩ ክብደላና ብሓላል ሸይ ነካብር ደላይና ወሪስና ኢና ትጌጋ እዩ እወ ወሪስና ኢና ባሕርና ክንሸጦ ከም ድላይና ክንገብሮ መሰልና ወሪስና ናይ መን ውርሻ ናይ በዓል ኢሳያስ ውርሻ ኢሳያስ እዩ ካልእ ኣይወረሰን ክሳራና ኣምሊስና ኢና ዝበሎ ክሳሮት ዝተኸልፍዎ ንክመልሱ ዝሰርሕዎ ዘለዉ ማእለማ እንተዘይኮይኑ ካልእ ኣይኮነን ኤርትራዊ ዓይንኻ ክፈት ስለዚ ጠቐንዲ ንገባ ንኽእል ድልወናትና ሓሳብና ኣስፊሕና ታሪክ ይስራሕ ኣሎ ዝኾነ ሰብ ጽባሕ ሰዓት ምስ ሓለፈ ምናልባት ገልጸ ይኸውን ግን ሓበን ንህዝቢ ኢትዮጵያ ኩርዓት ንህዝቢ ኢትዮጵያ ስለ ዝኾነ ካብዚ ዝዓቢ ጸጋ የለን ነቶም ዝሓለፉ ነዚ ከይረኣዩ ዝኸዱ እወ እዚ እዩ ክቡራት ሰማዕቲ ታሪክ ይስራሕ ኣሎ ኤርትራውያን ከ ታሪክና ከድምሰስ ድዩ ኣብይ ኣሕመድ ባረንቱ ባሕሪ ነጋሲ ከይተረፈስ ናሕና እዩ ሽምና እዩ በዓል በለው ኮለው ናይ ኦሮሞ እዩ ዓባይ ኢትዮጵያ ኩሻውያን ምባል ዘካይ ዘሎ ዓባይ ኢትዮጵያ ናይ ምስራሕ ዝገዶ ዘሎ ኢሳያስ ኣፈወርቂ ታሪክ ዝስራሕ ኣሎ ታሪክ ብመን ንሱ ብውሽጢ እዚኦም ከዓ መቐፀልታ ናቱ በዚኦም ገይሩ ረብሓ ህዝቢ ኤርትራ ረብሓ ህዝቢ ኢትዮጵያ ክሳራና ኣምሊስና ነዚ ዘይረኣዩ እወ በዓል በን መንግስቱ ሃይለ ማርያም ኣሎ እሱኳ በዓል ሃይለ ስላሴ እቶም ለኣኽቱ እቶም ምስኡ መማኽርቱ ዝነበሩ ዘይረኣዩ እዚ ምህንጢነት ዝነበሮ ገና ግን ዘይዓረፈ ምዃኑ ሰብ ክርድኦ ክኽእል ኣለዎ ንብል ነዚ ከይረኣዩ ከይዶም ኢልና ንጣዓሰሉ ንሕና ግን ዕድለኛታት ኢና ዝረአና ኦኬ እምበረይ ክቡራት ሰማዕቲ እዚ ተሰምዐ እንድዩ ግን መቐፀልታ እንታይ ይኸይድ ኣሎ ንምብራህ እዩ ኣተሓሒዘ ዘቕረብክዎ ፍትሓዊት ኤርትራ ንኽንረክብ ፅባሕ حليف نخيكون بزعباتنا إثيوبيان إيرلاينز دقبر النبر كورات سمعتي كابزي بمقتل اتي زبولكو عب قطباون بوليتيكاون بزيادة قطباوي محبراوي قداي كا قتيلو سعبيو نختكاتاتلو دقيمة بخبري يعدم زمتا قبل الحزبي كوفيد على عالم ترسيع خلص إيرترا وطريا إيرترا اتحدث $100 كفيلو تقلقل نايبرر الخون نيرو نتا سواب نايفن تخوشي دومسي تيكيت كا غازي خان خد كيبسي حنتي $100 معالتاوي كني برر نيرو خابس مرا كوفيد ترسيع خليت بكم دلو نخباب 3 عامات مزميزوم يمزي ابياتي يسلد
حاجة حدا تمامات ويتهم زنبل دقوتات اللي لصوعهم ترعد زبولهم زدقمو هاجر أبونتات هذلا أبقى زلا سب كابي أمتي ينبرالو قليلهم بعلم أبكندتي سرعات أبكند حالكاس سرعات كما خوني يدفتون أكال هزبي بنوتشور كان حبورو ندرلي نحتات ملسي كابز جوبو أكال نركب أبكندي بعلقها نحرع حديد كاب بعلقها تملس كوين كاف تعبيت غيرها بعلم سلازو ودكتنا نحنا كان هزبي إيرترا إذا حبتام هاجر أب حوالات توثق دقابرة أكايدا انتايو نزل الحتو نحنا دقاقي من نقول صلنا بحجون كاد مدى بحزنا هالمتينا مزعباني أطاوش تهاجروا هنا يمين سيرت مرتقون انت عينت عنوة تفتيمو انت عينت قابلني تخيدو قبل عدة تمرتي أو هذا هاجر تمرتن هرديلا أوروماي دلت النجار يلا جيت اللي حزنا كان نجار كأتنا يبغى سلسلة جوس بس ورقت فيها ببور كم مكح جيري من وانا تزوي تايم يونيفرسيتي تعاطوا كوليجات الله عنده جن برقت اوكي يونيفرسيتي حزينه بركه كاينه بركه نيرو كعاطيها كوليج تكفت كنا يتعنا دي زي كم حطوا نقول فينا نقول سب نحر اكبابي لله سبكا بزعبا يونيفرسيتي كوليج في اللياتون تاي بلجون تاي ابلع الحزبي ابلع الهاجر ابلع القطابه ابلع الحكمنا ابلع كله ناي غفرمنت سيكتورز انتاي بلجا يدلو إلنا كان حسبنا نفس وقف حلفنتي ثانك يو واي ام جي هو أقاطعمي بعلقها قبل الكاية بتي داتا نصفني علينا تي منغستي عطاويتاتو كرة سمعتي امباري ازي زيادة خبرون دي زيادة خبرون دي مسؤول تحايزة قنت قبل دليل $80 كابيمس يخمو خمان عيبلن قن امسوء لذي تو امسوء راح يكونن اتي مورالاوي انكت تمورالاوي شجر حدش يستساررها الكامبال ني ارتراوي رجس كان شفلي كان أجنّ كان نايم بار مهاني إزي خاتي إرترا ني إرترا لما نتنبل سقبل زبلوز نبرة أبزي نقصل. دي سخونة ماني أتويتها تقبلنا من تتناي سواب سجبر كايوت زبل كايوت ناي كورونا نخندي أواني كايو. بعد إثيوبيا بلوكال كارنسي خفلتهم هزبي ببر خفلو ولا سواب كبرس ناي قدني. أبا علي غاندا بلوكال كارنسي تخفل. أمتى أنا زخنا واقع probably I don't know $55 ينيرو خمان يمنع علي وعند زنبر تاشم زي ممرمر مالتي إذا خماني نستوسنا أوان أبتك زي خورانا نستوسنا أوان ينيرو of course تأنا ناي زيجاتات نايتهم بدقز موت نايتهم أوست زلون سلا زقت سكا جن بو عمخنيخا هذا unfair زخنا واقع $100 نخندي عمد كتير بنا إثيوبيا إيرلاينز تراين ترى أجمع جبنا ياسي 14 فلايتات per week قبران يرى مينيمم مالت أبا حنت فلايت كبابي $150 فإنه محل 300 سبات ترى يقعد له خينه 300 سبات $100 أخفي الكاس أوشتي 14 فلايت مالت أوشتي حدث ومن كندي سدي خاطرك more than $250,000 USD ترك مالتي كورا سمعتي إمباري إذا كان زي إذا كان زي مكم بفنشون هزبي أترانديو حاليبو وسيدو خمس تجلس بنقفة عند هابكا $1 أمس مبال كن إذا كان زي أبي وعلو كم تجيركو أم علان تزوعل قبل معاتن هنس هاجرن تزجبر هوسبيتالات تسرحو بيت مرتات تسرحو تمهرتي تزمع بلولو تكالات تزجبرلو هزباو أقلقلو تزجبرلو كوت أجمع مخنن أي مزاربن ون مالت انتايو وإذا تغيروا ونديو نيش تيملسي كل عقوات زي كونه كم مخبر جن بوحدو إذا تغيروا تزهون إذا جن أي تجبرن إذا كان زاد أبي وعيل تغيروا نسللان أب جبان أي ولك سبعتن أب إسايات نا إسايات يقولوا ولا حدا قال إذا جبرك ساتلن تم قالوا جنرال ديوم ولا قالوا ديوم كاب حزبي بليعم زميتهم زنبرو يوم كمان كابتيو كمان مسار زرهو نقرات كمان يلين قصلمو وش حدا سومن كامن كاب زي قاتك نعرف أن خفل كيوم $1 حيسكم مسؤولهم زي قاتت نخندي إيوانك ولا تناي قلولا ناي كوفيد زنبر وان سيفوس بقى طعمت عموس ازيا حانت اتاويتاتيا كم زبق انا عوالو ناي شطارا كوي زي هم زي ترخيوا الله بيزنس مو كذاب نمزمزا عوالو سكو كذاب زخنه سرعه وي منغس كذاب درخوم كذاب سروس تاشمغو منغست نو علكم اغيرون حزبي زمزمزو ندك حزبي افقدو عشان افقدو ورخان افقدو دفعن كوفا بالكاسل دومسكي كفلكاس كابت حزب تمليسكا تحالبو بزخونه يكون مخنيات كاب حدا نات كاتقالي سلكا نات همص الكا نحارنت نديمقراسي
መሰል ደቂ ሰባት ይቃለሰ ንስዋዓት ይኽብር ኢሉ ዝዛረብ መንግስት ዘይትፅበዮ ካብ ደቂ ስዋዓት ካብ ስድራ ቤት ስዋዓት ጁባ መንጢሉ ዝኸይድ ካብቶም ኣሚኖም ካላሽን ሒዞም ትኽስ ከይበሉ ዝሕልውዎ ደቂ ህዝቢ ዝምንዝዕ ስርዓት እዚ ኢልካ ክትንትኖ ብጣዕሚ ዝኸብድ ብዙሕ ሚስጥራት ኣሎ ብዙሕ ነገራት ኣሎ እዚ ህዝቢ ዝተኸወሎ ፊል ሶሪ ኣነ ብዝደጊ ኮይኖም ድግፊና ዝብሉ ዘይኮኑ ዞም ሰባት እዮም ይዕንውዎ እዮም ዘለዎ ግን ፅባሕ ንጎ እታ ሃገር ናይ ኩላትና ኢና ኣነም ዘም ኣብ ደገ ዘለዎ ዝድግፉ ዘለዎም ሰባት ንሶም ዘይብላ ሃገር ከመሓድር ክነብር ኣይደልን ኣነ ብነብሲ ወከፍና እንታይ ዓሚትዎም ዘሎ ሕድንኦም ባዕሎም ይፈልጥዎ እዮም ሃገር ናይ ኩላትና ኣነ ልዕሊ ማንም ሰብ ልዕሊ ማንም ሃገር ይምልከተኒ ኢለ ዝእውጀሉ ምክንያት የብለኒ ነብሲ ወከፍ ኣብዚ ዘለዎ ሰባት ከማኒ ኩላትና ሃገር ማዕርያ ትብፅሓና ግን ንሕልናና ኢና ንነብር ዘለና ማለት እዩ ብጣዕሚ ፅቡቕ መደብ ነይሩ ኦኬ እምበኣር ክቡራት ሰማዕቲ እዚ ናይ ዶላር ብኮሮና ናይ ኮሮና ኣብቲ እዋንቲ ሓገዝ ተዋሃብ እንካ ውሰድ ኢሎም ምዃን እምቢ ዝበለን ህዝቢ ኤርትራ ካብዚ ከዓ ሚልዮናት ገንዘብ ተዋፅኡ ካብ ደገ ንኮሮና ተባሂሉ ካብ ጀርመን ጥራሕ እኳ ሓደ ክንደይ ሚልዮን እዚ ሸሓት ገንዘብ ተዋፅኡ ካብ ህዝቢ ኣብ ማዕላ ናይ ህዝቢ ይውዓለን ናብ ህዝቢ ክዕደል ክውሃብ ኣይተረኣየን ኣብ ውሽጥን ኣብ ደገን ዶላራት ኣኪቡ ኣብ ካልእ መዓሉ እዩ ኣውዒልዎ እሞ ኤርትራውያን ከምዚ እዚ ሰብ ኣስመራ ንለውጢ ዝሃብዎ እንድዩ ንሕና እውን ክቡራት ኤርትራውያን ኣብዚ ዘለኹም ደገፍቲ ናይ ስርዓት እስኹም ዘይብላ ኤርትራ ኮንና ክንነብር ትጋገየለኹም ሃገርን ህዝብን ናይ ሓባር እዩ ብሓባር ንጠፋ ኣለና ብሓባር ንዓኑ ኣለና እሞ ዓገበሉ ካልእ ከተብ ዝበለ ከማን የለን እኮ ሕግን ስርዓትን ይከሃሉ ብሕጊ ይከየድ እዩ ዝብሎ ሕግን ስርዓትን ዘይብላ ማይ ከይተሓፀብኩም ትመፁ ኣለኹም ሓለፋ ተባሂሉ 25,000 መምስኣተኹም ንውልቀ ሰብ ሕጂ ከዓ ቦጥ ንሓደ ሰብ ንሰባት ነዞም ናይ ደገ ፍሉይ ተባሂሉ ቦጥ ማይ ቦጥ ክወሃበኩም ከም ፍሉይ ተራእዩ ከይረኸብኩም ሆማን ትምለሱ ስጋዕ ዝመፀኩም ከይረኸብኩም ከይበፅሓኩም ዝተመፅኩም እንኳን ብዙሓት ኢኹም እዚ ኩሉ ንረኽቦ ኢና መፀና እዩ በፂሖም ዝመፁ ዶም ዓዲ ደው ኢልካ ድዩ ጎረባብትኹም ድዮም ዝፈልጥኹም ድዮም ይነግሩና እዮም እሞ ነዚ ዲኹም ክትቅበሉ በዚ ዲኹም ክትነብሩ እዚ እንዳረእኹም ዲኹም መንግስትና ክትብሉ እወ ሕማቕ ዳ ኣሎ እንድዩ ግን እንታይ ሞ ንገብር ወያነ እኳ ሕጂ የለውን እንድዮም ኣሜሪካ ከማን ሕጂ ዓርኪ ኢሳያስ ኮይኑ ተባሂሉ ተዘርበሉ ዘረባኒ ሓቶት እዚ እንዳፈለጥኩም ነብሶም ኣይተዓሽው ንቐፅል ኣነ ሰለስተ ነጥቢ ክትንክፈን እየ ሓደ እዚ ስርዓት ኣብ ሃብቲ ኤርትራ ፈፂምዎ ዘሎ ዓይነት ንርኣይ መጀመርያ ንምንታይ ምድፋን ተደሊ ጨው ሰሊና እዚ ብጣዕሚ ዋላ ቀሊል ነገር ኣይኮነን ንኣሰራርሑ እውን ከመይ ተሰሪሑ ዕድል እንድሕር ረኺበ ክትንክፎ ክፍትን እየ ካልእ ንምንታይ ተደልዩ ምፍራስ ሓይሊ ባሕሪ ኤርትራ እንዳባልቤዝ ምክንያቱ ኢምፖርታንት ስለ ዝኾነ እየ ነዚኦም ከም ክስታይ ዘምፅኦም ዘለኹ ሳሰይቲ ነጥቢ ድማ ስለምንታይ ተደልዩ ትካላት ውሽጢ ባፅዕ ዝነበረ ናይ ቱሪስቲ ከምኡ ድማ ዓበይቲ ገራጃት ሲኔማ ሕክምናታት ሲና ስጋብኔው ርእሲ ምድሪ ዝኸይድ ንምንታይ ዝብላ እዚአን ስለምንታይ ሰብዓ መራኽብ ግብፃውያን ኣብ ባሕሪ ኤርትራ ዝገፋ ዝነበራ ንምንታይ ደው ተባሂሉ እዚ ምንጫእታው እንታይ ዝኣክል እዩ ነይሩ ሕራይ ምስ ናይ ዜን ሰለስተ እንታይ እዩ ነይሩ ሓደ መጀመርያ እቲ ሳሊና ዝብል ምፍራይ ጨው ብናይ ኢታልያውያን ክኢላታት ዝተሰርሐ እዩ ብቐሊሉ ይኮነን ማዕለያ ዘይብሉ ግዜ ወሲዱ ማዕለያ ዘይብሉ ባጀት ወሲዱ ኣብ መወዳእታ ናብ ከምኡ ዓይነት ደረጃ ተሰሪሑ ማለት እዩ እዚ ነገር እዚ ጠቕሊሉ ብሓመት ተደፊኑ ማካይን ከም ዝሕልፍ ገለን ክግበር ዝተደለየ እንታይ እዩ እንተኢልና ሓንቲ ዘለትና ሳያ ነይራ ብጣዕሚ ከዓ ፅቡቕ ስራሕ ወይ ፅቡቕ ኣታዊ ዝገብር ዝነበረ እዩ ሰደዳት ዝገብር ዝነበረ እዩ ስለዚ ነዚ ደፊኑ ግሬደራት ኣምፂኡ ደብዲቡ ጠቕላላ ናብ መሬቱ ናብ ቀደም ቀይርዎ ኩራ ሰማዕቲ እዚ ሰሊና መቸም ባፅዕ ትፈልጡ ወይም ኣነ ግን ናይ ባፅዕ ፀቢቕ ስለ ዝፈልጦ ናይ ብሓቂ እቲ ጨው ምስ ጃፓን ዓበይቲ መራኽብ እንዳመፃ ፅዒነን ይኸዳ ነይረን ዓብዪ ኣታው ነይርዎ ኣታው ንሃገር ኣብኡ ዝሰርሑ ዝነበሩ ስድራ ቤታት ከዓ ይጥወሩ ነይሮም በብዓቕሙ ካብ ተራ ሰራሕተኛ ክሳብ ኣካየድቲ ስራሓት ዓበይቲ ደሞዝ ዝኽፈሉ
ዓብ ሃብትን ዓብ ምዕባለን ኣማዕቢልካ ዝያዳ ክግበረሉ ዝትግባእ እዩ ነይሩ ነዚ ግን ብመደብ ኣፍሪስዎ ከምዚ ዝገልጾ ዘሎ ማለት እዩ ምስቲ ግዜ ስለ ፀብብ እቲ ካልእ ይቐፅል እሞ ንሓን እንታይ እዩ ተደሊተልና ምዕናው ፀጋታት ናይቲ ሃገር ካብዚ ጀሚሩ ካብኣ ናበይ ቀፂሉ መፍራስ እንዳባልቤስ ሕጂ እቲ ሓይሊ ባሕሪ ኤርትራ ቀድሚ ሕጂ ኣብ ግዜ ሃይለ ስላሴ ንመጀመርያ ግዜ ኣብ ኤርትራ ሓይሊ ባሕሪ ተመስሪቱ ማለት እዩ ኣብ ግዜ ንጉስ ሃይለ ስላሴ ዝነበረሉ እዚ ድማ ነዊሕ መፅናዕቲ ተገይሩ ብክኢላታት ናይ ደገ ኣበይ ክሓይሽ ኣበይ ሰባሪ ማዕበል ዘለዎ ኣበይ ንፋስ ክነፍሶ ዘይክእል ቦታታት በየንን መራኸብ ክዕቀባሉ ዝኽእላ ተባሂሉ ነዊሕ ተራእዩ መወዳእታ እንዳባልቤስ ተመሪፁ ማለት እዩ እንዳባልቤስ ክምረፅ ከሎ ድማ ብዝግባእ ንሓይሊ ባሕሪ ብዝምጥን ዓይነት ኣሰራርሓ እዩ ተሰሪሑ ንኣብነት ተተኮስቲ ዝዕቀብሉ ኣንደርግራውንድ ግን ከዓ ፀርግያ ማካይን ዝኸዳሉ ኮይነን ወይ ኣባይቲ ገዛውቲ ዝተቐመጦ ፍፁም ናይ ከምኡ ዘይመስል ብዝግባእ ዝተሃነፀ ከምኡ ድማ ኣኼባ ድምፂ ዘየውፅእ ኣብኡ ዝኣትዮም ቶም ወታደራዊ ኣዘዝቲ ክዘራረቡ ከለውስ ድምፂ ብዘየውፅእ ብናይ ሃይለ ስላሴ ዝተሃነፀ ኣካያይዳ እዩ ነይሩ ከምኡ ድማ ናይቲ ወታደር ሓይሊ ባሕሪ ብዝግባእ ብዝምችእ መንበሪ እዩ ካብ ህዝቢ እውን ኣዝዩ ውፅእ ዝበለ ዓይነት ኮይኑ ብቐረባ ድማ ምስተን ናይ ኩናት መራኸቢ ይኹን ምስተን ካልኦ ዓይነት ስራሓት ጀላቢ ይኹን ካልእ ይኹን ብዝጠዓዓም መንገዲ ተዳልዩ ነዚ ኣፍሪስካ ንገደም ክውሰድ ዝተደለየ ስለምንታይ ንዝብል ገደም ዋላ እውን ሽዑ ብዙሓት ተኻቲዖምሉ ነይሮም እዮም ሰባሪ ማዕበል የብሉን ንፋስ ብዝሃርሞ እዩ ንባዕሉ እውን ምስ ግዜ እቲ መሬት ዘሎ ሕፃ ስለ ዘሎ ይሃምም እዩ ስለዚ ትኡ ዝስራሕ ገዛውቲ እውን ክሃምም ክእል እዩ ኣበይካ ኣፅዋር ክዕቀብ ዋላ ናይተን መራኸብቲ ተኮስቲ ፅዋርሳ ኣበይ ክኸውን ኣብ ዝተባሃለሉ ምንም ነዚ እዝኒ ብዘይምግባር ስለዘይተደለየቲ ትካል ዝብል ዋላ ወታደራዊ ትካል ሓይሊ ባሕሪ ስለዘይተደለየ ብግበር ኣይትግበር ብኣብዛሓ ብዘይሰማምዕሉ ክፈርስ ተደልዩ ፈሪሱ ድማ ናብ ገደም ከይዱ ኣብ ገደም ደው ኣይበለን ገደም ምስ ከደ እውን ካብ ገደም መዲሶም ንበዓል ማርሳፋትማ ገለመለ በታቲኖም ወላ ሓንቲ ኣብ ዘይድመዓሉ ደረጃ ኮይኑ ማለት እዩ ከምኡ ድማ እዚ ናይ በዓል ውሽጢ ዋፅዕ ትካላት ዝነበረ እሱውን ከምኡ ብዙሕ ዓይነት ትካላት ዋላ ኩራት ሰማዕቲ እዚ ናይ ሓይሊ ባሕሪ ኣብዚ እዋናት እዚ ተደምረናላ ኣብ ዝነበረሉ እዋን ነቶም ሓይሊ ባሕሪ ናይ ኤርትራ 60 ሚእቲ ዝኾኑ ኣፍሪሱ ነቲ ሰራዊት ኢትዮጵያውያን ክመፁን እዚ ምስ ፈረንሳ ውዕል ዝገበረሉ ናይ ኢትዮጵያ ገይሮም ዝነበሩ ኩሉ ሰሚዕኹም ኣብ ዜናታት ኣብዚ በፂሑ ነይሩ ብመደብ ኣፍሪሱ ነዚ ዝተባሃለ ንምርጓዱ ንምንፃሩ ንበይንና ፀጥታ ባሕሪ ክንቋፃፀሩን ክንሕልዎን ኣይንኽእል ኢና ክብል ጀሚሩ ነይሩ ኢሳያስ ኣብ ናይ ቱሪስት ናይ በዓል ብፁዕ ኣምላኽ ዝበሃሉ ዓበይቲ ትካላት ብዙሓት ጀላቡ ዘለዎም ፅቡቕ ኣገልግሎት ዝህቡ ንቱሪስቲ ዝምጥን ዓይነት ትሕዝቶ ዝነበሮም ከምኡውን ዓበይቲ ሕክምናታት ከም በዓል ሲና ነይሮም ናይ ኣዝዮም ፅጉማት ሰባት ብነፃ ክሕከምሉ ወይ ከዓ ብዓቕሞም ክሕከምሉ ዝኽእሉ ከምኡውን ብዙሓት ገራጃት ትካላት ገለ ዝዓይነቶም ነይሮም እዚኦም ክፈርሱ ከዓ ተደልዮ ማለት እዩ እንታይ ብዝብል ምስምስ እዩ ንዝብል ሕጂ እዚኦም ድማ ፍሪ ዞን ክንሰርሖ ንዝብል እዩ ሕጂ እዚ ጉዳይ እዚ ኣሕዋት እንተሪእናዮ ተሰሪሑ ዶ ንኣብነት ጨውሳሊና ተደፊኑ ፍሪዞን ክበሃል ተሰሪሑ ፍሪዞን ኣይተሰርሐን እንዳባልቤስ ፍሪዞን ተሰሪሑ ኣይተሰርሐን እቲ ናይ ንብሎ ዘለና ናይ ውሽጢ ዋፅዕ ስጋብ ንርእሲ ምድሪ ዝኸይድ ፍሪዞን ተሰሪሑ ኣይተሰርሐን ንፍሪዞን ዝኾን ከቦታ ሲኢና ዲና ኣለና እንዲ ስለምንታይ ነቲ ዘለና ትካላት ክዓኑ ዳኣ ተደልዩ ንዝብል ሕቶ ብዕላማ እዩ ተገይሩ ብዕላማ ተገይሩ ክፈርስ ኣለዎ ክብተን ኣለዎ እቲ ሓይሊ ባሕሪ እውን ኣገዳስነቱ ኣይተረኣየን ምክንያቱ በቃ ትህዝቢ ሲ ዝኾነ ናተይ ዝብሎ ዘከላኽል ትካል እውን ክህልዎ ኣይደለይዎን እምበር ፍሪ ዞን ዝኸውን ብበዓል ኒው ናይ በዓል እዚ ሓማሴን ሆቴል ወይ ጎርጉሶም ድሕሪ ኢኹም ኮንኩም ብኡሎ ንፍሪ ዞን ቅድሚ ሕጂ ተባሂሉስ ቱሪስት ኮይዶም ዝረኣይዎሲ ናይ በዓል ካብ ኣሜሪካ ዝመፁ በዓል ሲፋየር ወይ ሲዋተር ዝበሃሉ ካምፓኒታት መፅኦም ዘፅንዕዎ ነይሮም ብጣዕሚ ተረኣይ ድማ ኣዝዩ እሱ ምቹእ ቦታ ከም ዝኾነ ንፍሪ ዞን ተደምዲሙ ነይሩ ስለዚ እንታይ ንምባለ ምስቲ ግዜ ምሕፃር ከፅብባ እዚ ጉዳይ እዚ ብጣዕሚ ደጊምና መሊስናስ ከንዕርዮ ዘይንኽእለሉ ዓብ ዕንወት ተፈፂሙ ዘሎ እዩ ኣብቲ ሃገር ሕጂ እቲ ምስቲ ስርዓት ዘሎ እውን ኦኬ እዚ ትካላት እዚ ፈሪሶም ፍሪዞን ኢልኩም ከዓ ኣፍሪስኩም ስለምንታይ ዳ ዘይስራሕ ልዕሊ 15 ዓመት ዝኣክል ከይድሎ እንታይ ፀገሙ ስለምንታይ ክስራሕ ዘይተደለየ ኢሉ እውን ክሓትት ኣይከኣለን ዋላ እቲ ምስቲ ስርዓት ዘሎ ምክንያቱ ንፍሪዞን ኢልና ኢና ነፍርሶ ዘለና ተኢሎም ሃየበሉ ስርሑልና ይክብል ነይሩ ግን ክዛረብ ወይ ክሓትት ከኣማ ኣይከኣለን ንዝብል ሕቶ ካይኑ ሓብዚኣ ተኣኽለኒ ታንኪዩ ኩራ ሰማዕቲ እምበሪ እዚ ናይ ወደብ ባፅዕ
قدم حجو تزريبن ديو الى اغريبين يرى ግን በዚ زياده عمق ابيلم اسفح ابيلم بزياده اغريبو ዘሎ ማለት እዩ እዚ ውሽጥ ባጽዕ ካብ ውሽጥ ባጽዕ ተኣቱ ከለኻ ዘሎ ቤት ጽሕፈት ናይ እንዳደናዳይ ነይሩ ሓድሽ ህንጻታት እዩ እንደ አቴዮሴፍ ዝበሃል 3 ደርቢ 4 ደርቢ ዝነበረ ባላሶ ዝኾነ ገዛ ነይሩ እቲ እንዳ ብጻ አምላኽ ዝበለኻ ሞቶስካፋትን ባሕሪ ናይ ቱሪዝም ነበረ ካው ሓሊፍካ ጋራጅ ናይ እንዳ ኮስታ ነይሩ እሱ ሓሊፍካ እቲ ሊዶ ዝበሃል ካብዚ ዝኸደ ነብሲሄር ነብሲ ምሓሮ መምህር ገብራይ ከማን ሒዝዎ ነይሩ ጽቡቕ ዝኾነ መዘናግዒ ማለት እዩ ነዚ ግን ኣፍሪሶም ኩሉ መጀመርያ ትገዛውቲ ክፈርስ ዘይግብኦ ገዛውቲ ይፈሪሱ እቲ ዝነበረ እውን ዑና ኮይኑ ከም ዝረአናሃ ናይ መምህር ገብራይ እውን كم زي كون كوينو نعونا بسن كلكلاتيو السون فريش ماتيو بملؤ سقع رأس مدري عنا دخون جزاوتي كاو حليفا ندبعل ناي ندبعل فيليبونيرو ناي داشمو زي ناي إلكترونيك إير كونديشنات ريفريجيتر قالت زعر يلو نبر نوز خلطات كن عنا أم غيرمو يخبل دالي سلازي نازي مفراس سنبر مهنات زي كونه جارة صاحبنا نزاربني ولا أنا يسوع عمرة خلقت بعد حد كبام زكايا ودايا أنا يجيب سوين سوى عمرة خذول كمالتي اوكي يا مراخ ناي جبت مراخب بحري إرترا بمنيستر حتى عسى حدا وعل قبر نيرو عمتها وعل مالتي زع عمتها وعل 7 مراخب زاكل يفك أدم نخجفح أنت مركب سقاب سوسا تونا بيلن ينزقفا نيرن حجي اتي زقفف عسى الناتو واقالو نابنت تزلع عليه بناتهم ندادي بناتهم سرحتنيا بناتهم قلبت بناتهم باجت قبل قال مالتي ترحب انت يمسكلو كلت إرتراين انسبكتور تواحدهم انسبكتور خبر ترحم زديم حجي زين تاي نيرو اتي اتاويو سقاب كلت نطبي حمشته تزل على نحاد خيل عساشي نير كلت نطبي حمشته دولار يزبل زلو بناتهم يقول ولا حانت وصع زي بالكاس خاب جزاء بحر خاطرح بو ديسباش وهابكا قال وهابكا نعو كله تمزينو ترايو قال ملاتات قال بو ماشي نا منستري يقرب بو حساب كفيلهم تمقب صوين حزام يمن زخد نير سلازي كاب 7 مراخب كاب حدا خيله بحساب كل $5 ترينا كند منتاي اتاوين رايو ازي بصاوين غبروز نبرو غفوز نبري كوم دما ساروا زبهلا ناي سعود مراخبون كوم عينت مكفاف اساس يقبرا يسرح نير حجي تاي مبالي اذا اتاو مبزحت حجي ورق بشابي اتو ينفلط انقله يزبهل لعلو ورق بشا بتي ناي منيستر حبت عسى زقبر زنبر شفتنت بتي سرعات يعبي نمنتاي بشات مالي تسرح قرمي كن از كل عين الدولارات از كل عين زحفس زنبر حزبنا ولا حد يفرطني نير سو قال لي لا يكون مبالي بو المصنعات بس تتغبر حجي تي نايت بحر نقر منقدي كما زدليا هذا بحر إرترا استزلع على عسى زودني نمنتاي لعلب على اليمن لعلب على الكالوت مستيفز حدا سيتات معبل أبز كلول وان تتصفي عم بتمعبل ناتينا إرترا بحري أمزموس زيادة كوميرشال على مالتي زيادة كوميرشال تلي وخاني زيادة دليت ويكا كسر حلوز دليل حجة أبت مصنعات انتاي تغير مسيركم مصنعات مستقبره بحري إرترا أبعامت كل تجزي خجفف له انت زي تجفي فجن بكلا بحرون كقاطم خالي تم عسى بعلم كوماتلو زخولو خغاطمهم خاليو كچوني خاليو كالن سلازي نزول بزغبا كسرح ايتدليه سلازي تبحرتي كلت غزي اندحر كغفف اب عامل زخل كوينو كندمنتاي انكام الله مالتي نتزبير تراسي باطرح كتمبرو كم زكال يزريكا مالتي كالوت بحرتا ترينا مالتي حق بحرت حالي ناي مبزحتي عالمنا زختلو مالتي اب عامل حدا غزي يزغفف ابانا كن مستز تغبر مصنعتي مست دنگل مهلاو كلت غزي نخغففي اتمصنعات تغير بمارين ريسيرش تكبر مصنعات مالتي سو زي اخذ دليتناي بحري من البات مستي هو خيلو خونه مست غزي محصار نعخم كاي حزكم بمبالي ثانك يو مص زوم تزادلتسي ما ازنو ما تخيو انتي زخوني سمهرتي زدكم سدوزو علكم لو يزدغملكم زلكم مبزحتهم تم اوشت زلكم فلاي دما قانيو تقمط نوركم باذنكم سمعكم يزدغنوركم زلكم حسي خايكمكم سلامتا امزم تجادلتي سي مازنو ماتخيوم كنمهار سلازبلو كوي مازنو ماتخيو كنمهار زبل مازنو تفيو لتتمرت سسب سلالي سمعوغنا هاي سكول قرما سلاسي تبال بتمرت حرام كاي بحر زولو حري ناي كامبوني بتمرتي ابز كله بتمرتاتي زخيد نيرو بملؤ مشات 16 شهر خلخ تجادلاي متحف حزي تمرت زخيد نيرو እቲ መንግስቲ ተማሃሪ ኢሉ ክንደ ተባብዑግና ከምዘይ መሃር ገብር ነይሩ ናይ ካል ከይ ከጥኩና ተይ ተመክሮ ነግረኩ አስመራ አዲስ አበባ ዩኒቨርሲቲ ቀዳማይ ዓመት ነይረ ንሜዳ ወጤ
مس مصاخو انا انجينيرينج تمرت كمهار نابل كله خينه وصيه ግን አበረታ مس مصاخو بوخ ጽል ስለዘይነበረ ኣብ ሶሻል ስታዲስ አቴ ማለት ከይንቅጽል አውጪና ዝርዓት ከይንመሃር ቀላይ ኮነ كمهار نزبله تمهار تولون بري كمهار زبله سي توصو اذا كل سب اوصيتاچم تاغيروا تا تمهرتقا مጨረሻ አጪዋ እዚ ስርዓት እዚ ኣብዝኽ ንዛረብ ክንክእል ኣለና ስለምንታይ ይቆም ዝገብር ዘሎ ስለምንታይ ከደም ቁረና ዘል ዘሎ ዕላማ ስለ ዘሎ እዩ ደቅና ስለምንታይ ክመሃሩ ዘይደልዮም ዘሎ ካርፔንተሪ ፕላምበሪንግ ጥራሕ ኩኑ ዝብሎሲ ስለምንታይ ይቆሙ ስለምንታይ ፖለቲካል ሳይንስ ተመሂሩ ስለምንታይ ናይ ሕግ ሰብ ኮይኑ ነዚ መንግስት ተጠው ዘይብሎ ፈትፈት ዘይብሎ ከም ስለምንታይ ከም ክንፈጥር ዘይምደለና ዘሎ ስልጣን ስለዘለየ ጥራሕ እቶም እሱ ተጸግዖም ዘሎ ስልጣን ስለዘለየ ኣብ ኤርትራሲ ሓንቲ ተሰርሕ በትምህርት ዝነበረት እንደገና ሕጂ ከዓጽዋ ላዕሊ ታሕቲ ንብሉ ቆንያ ዛ ስማፕ ትበሃል ስማፕሲ እንታይ ኣኾይናቶም እዚ በትምህርቲ እዚ ናይ ግል በትምህርቲ ዝነበረ ይዓጽዎ ናይ በትምህርቲ ናይ ሃይማኖት ትምህርቲ ዝነበረ ይዓጽዎ كورا سمعتي تا جزيه سلازا اخلت ازي دكتور امانيل يبحال قديم تقادلاي او تمكرو دلو جزيه سلازا اخلت تتقصل مونياتو بتمرت معصاو اتي زبلنا ييو سب كيمهارن